من اگرچہ تیرہ خاکم دل کیست برگ و سازم بنظارہ جمالی چو ستارہ دیدہ بازم بہوائے زخمہ تو ہمہ نالہ خاموشم تو بائی گما کہ شاید ز نوا فتادہ سازم بضمیرم آنچنا کن کہ ز شعلہ نوائے دل خاکیاں فروزم دل نوریاں گدازم تب و تاب فطرت ماں ز نیاز مندی ماں تو خدائے بے نیازی نرسی بے سوز و سازم بکسے عیاں نہ کردم ز کسے نہاں نہ کردم غزل آنچنا سرودم کہ بروں فتاد رازم